إياس ودسنا كمعرف سلسلة دقو نعي نبخم سمعني دقي نعي نبخم سمعني تحاليكم بسلام نأتوا فتنبرو كم دي زبلكم جوارو كمي إجزاكير مولادي عبلالي دقم سلطان هدوهم إيو عدقون عبلالي دقا سلطان كم زلوا عرزادو سئيو نبخا أنت أخبرك حقيقتك يسرينك ندخا أنت أخبرك خا بزح حفتي تدلل نبخا أنت أخبرك حدا معك دماس دقخا كحوزخا أيوم إقدامي كعاد أمتك كسمع أيوم نبخا بمخبارب ندخا خم تحوز بمقبارب خم تحوز بمقبارب لإقدامي أنت تأذنك إنك نوح تخون أيوم نولدها خم بحري أب كوين كان تأذزم مراء نعوخا نأنت كعاسل مراء نعوخا نأنت كعاسل نبخا بتبلد بتقبرد كل أخبره مراء ولادي عبيتي ولد يطلع مرقم ولادي كابسر مسرنفم يمن قصب نبوي عواري ديو النابركا أيتكبر كمي وردت أبوها كبرها أيقدر كبرها خاتي نبوها زرقها يخبري يزمت ندئهم زخبرو ولد ورد ثانيها زي يخبرو ندئهم زي يخبرو ولد ورد ثانيها إيوم أتوديا نبوها مس عرقة تخانا بهوت فسع زلدما بجانا نجر أبها عيته أمور أنت أتفأول تعجز نسخة تعيب هيا لسنز فرقة عيتنا عقو إنتي نولادي خالد جبر كايم هي ولد الزاجر أي السؤال إيو حاجات خالد سسلكا حجزك أيو من كرهت ولدك الزاجر لتزجبر كايم هي ولد كذكرى أي أمه كحجزك أيو حاجات هذا ما خلتي بنوقات حيز حقك برد حقك إيو نتي نبغو زي حجز لإجزاجر كم زي فرح كم زي تصرف إيو نتي نبغو زقاقعان بإجزاجر ترجمة إيو أتودي عن كل عيحات صوت كل إتوم بإجزاجر قبولات زخونخا كفقرخا إيو أزخا أنت عبخا أزخا خاط صوت كل شعو أكد إجزاجر بغوز كتركب إخا كبرات وريات زخونو بزحات ألو إجزاجر جنان مسترو بتحتات إيو زقل سلم حين إجزاجر عبي إيو بتحتات كأن يخبر نتن آخر أزيو سلكور سخر نجر كتردا إلك أيتفتن وي كأن نتن خاب عقلك للعلو سخر نجر كتمرمر إلك أيتفتن نتن توهيبك هذا الحكي أسلسله نتي إجزاجر زي جلس الكا نجرات كتفلق أيدلي كم إيو كم عقلك للعلو أبصفنا نجر إلك أيتملس كمان إنتي درو توهيبك زلو لجزا رئيسو كم عقلي رديئت ودسم للعلو بزحات سبات بناي جزا رئيسو حسب تماريخم يقاقيو إنتي جيغا حساباتهم كأن نتي فرقم ناب جيغا يمرحو عيني انت زي بالكا
ክትርኢ ኣይትኽእልን እንተዘይብልካ ከዓ ጥበብ ኣለኒ ኢልካ ኣይትዛረብን ህልኸኛ ምዃን ኣብ መወዳእታ ኣብ ስቓይ ክእትወካ እዩ ህልኽ እንተደኣ ትፈቱ ኮይንካ ብህልኽ ክትጠፍእ ኢኻ ህልኸኛ ሰብ መከራ ክፀዓኖ እዩ ሓጢአተኛ ሰብ ድማ ሓጢአት ኣብ ልዕሊ ሓጢአት ይኽመር እከይ ኣብቶም ሱር ስለ ዝሰደደ ኣብ ትዕቢተኛታት ስለ መከራ ፈውሲ የብሉን ፍላጣት ሰባት ካብ ምስላታት ክመሃሩ ስለ ዝደልዩ ፂም ኢሎም ይሰምዑ ከምቲ ገሃፅ ንዝብል ሓዊ ማይ ዘጥፍኦ ንድኻ ምምፅዋት ከዓ ንሓጢአት የጥፍኦ እቲ ብዛዕባ መጻኢ ዕድሉ ዝሓስብ ሰብ ንኻልኦት ሰባት ሰናይ ይግበረሎም ክፉእ መዓልቲ ኣርኪብዎ ኣብ ዝወደቀላ ከዓ ሓገዝ ክረክብ እዩ ይብለና ኣሜን ስለ ቃል በዓል ቤት ምእሊ እግዚአብሔር ብዘለኣለጠ ብኣፍካ ብቅዱሳ መላእክቲ ተኣርምሉ ኣዕንቲ ድኻ ክልምናኻ ከለዋ ድማ ኣይተጸብየን ንዝጠመየ ሰብ ኣይተሕዝኖ ንዝሰኣነ ሰብ ኣይተቆጥዕዮ ተቆጢዑ ንዘለ ሰብ መሊስኻ መንከራ ኣይትወስኸሉ ንለማናይ ክትተኽወሉ ከለኻ ኣይተጸብዮ ኣብ ስቓይ ንዘሎ ለማናይ ሓገዝኻ ኣይትንፈጎ ንድኻ ሕቆኻ ኣይትሃቦ ንስኡን ርኢኻዮ ክተብቅዕ ከም ዘይረኣኻዮ ኣይትኹን ወይ ንኽረግመካ ምኽንያት ኣይትሃቦ ከመይ ምርር ኢልዎ ብልቡ እንተ ደኣ ረጊምካ ፈጣሪኡ ንጸሎት ክሰምዖ እዩ ኣብ ጉባኤ ተፈታዊ ከም እትኸውን ግበር ኣብ ቅድሚ ዓበይቲ ሰባት ከዓ ርእስኻ ትሕት ኣብል ንድኻ ፂን ኢልካ ስማዕዮ ብልምሉም ቃል እውን ብሰላም መልሰሉ ንግፉዕ ካብ ኢድ ገፋዒኡ ኣናግፎ ኣብ ፍርዲ ከዓ ሰባሕ ኩን ንዘኽታማት ከም ኣቦ ኩኖም ንዴታትም ድማ ከም ሰብኣየን ኮይንካ ርድኣየን ሽዑ ከም ወዲ እቲ ልዑል ሰማያዊ ክትኸውን ኢኻ ካብቲ ኣዴኻ እተፍቅረካ ኣውሊጡ ከዓ ከፍቅረካ እዩ ጥበብ ንደቃ ተኽብሮም ነቶም ዝደልይዋ ከዓ ትሕግዞም እቲ ንዓኣ ዘፍቅር ህይወት ህይወቱ የፍቅር እቶም ኣንጊሆም ዝደልይዋ ከዓ ብሓጎስ ይመልኡ እቲ ንጥበብ ኣጽኒዑ ዝሕሰብ ክብሪ ክረክብ እዩ ናብ ዝኸደ እንተኸደ እግዚአብሔር ክባርኮ እዩ ኣገልገልቲ ጥበብ ዘበሉ ኣገልገልቲ እቲ በይኑ ቅዱስ ዝኾኑ እዮም ነቶም ንጥበብ ዘፍቅር ከዓ እግዚአብሔር የፍቅሮም እቲ ዝሓዘ ንህዝቢ ክፈርድ እዩ እቲ ኣቓልኡ ናብ ዝገብር ከዓ ብሰላም ክነብር እዩ እምነቱ ናብኣ እንተደኣ ገይሩ ክረኽባ እዩ ንደቁ እውን ካብኡ ተቐቢሎም ገንዘቦም ክገብርዋ እዮም ብመጀመርታ ጥበብ ጥውይዋይ ብዝኾነ ጎደና ትመርሖ ፍርሕን ረዓድን እውን ተውደቐሉ ክሳብ እተኣምነካ ስነ ስርዓት ብምኽባር ተሳቅዮ ብትእዛዛት ዝነብር እንተኾነ ከተርኢ እውን ትፍትኖ ብድሕርዚ ከይደንጎየት ናብኡ ትምለስ እሞ ተሐጉሶ ምስጢረታት ከዓ ትገልጸሉ ፍሉል እንተኸደ ግና ተሓድጎ ናብ ጠፍኣቱ ትኸይድ ከዓ ጠንጢና ትገድፎ ንዘተዋሃበካ ግዜ ኣብ ቁም ነገር ኣውዕሎ ክፉእ ኣይትግበር ገዛ ርእስኻ ሓሉ ናብ ገዛ ርእስኻ ድማ ውርደት ኣይተምጽእ ከመይ ናብቲ ሓጢአት ዝመርሕ ሕፍረት ኣሎ ክብርን መጎስን ዘምጽእ ሕፍረት ድማ ኣሎ ገዛ ርእስኻ ኣይትጉዳእ ኣፈላላይ ኣይትግበር ውድቐት ከይስዕበካ ከዓ ኣድልዎ ኣይትግበር ጥበብካ ኣይትሕባእ ኣብቲ ሙሹእ ግዜ ድማ ካብ ምዝራብ
ንስኻ